আসসালামু আলাইকুম। আমি মাহাদি হাসান। ওয়েলকাম টু নিউ ভিডিও। আর আজকের ভিডিওটা হচ্ছে মাত্রই সকাল শুরু। তো ফজরের নামাজ পড়লাম। দিনের শুরুতে একটু কোরআনে হাকিম তেলাওয়াত করি। আর এই দিনের শুরুতে কোরআনে হাকিম তেলাওয়াত করার ব্যাপারে আল্লাহর রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বিভিন্ন রায়াতে বিভিন্ন হাদিস আছে। তো এখন তো পাওয়া যায় না। আগেরকার মা দাদিদেরকে দেখতাম যে দিনের শুরুতে কোরআনে কারিম তেলাওয়াত করেই তারা দিনটা শুরু করতো। কিন্তু এখন তো শহরে থাকি, এতটা দেখা হয় না। আর এরকম অ্যাভেলেবেল মনে হয় এখন মা দাদিরাও পড়ে কিনা জানি না, হয়তো পড়ে না। কারণ হচ্ছে দুনিয়া তো অবনতির দিকে যাচ্ছে, কারণ কিয়ামত অধিক নিকটে আমাদের। তো দুনিয়ার অবস্থা তো অবনতি হবেই, এটাই স্বাভাবিক। সো আমি একটু কোরআনে হাকিম পড়ি, তারপর আমার রান্না করতে হবে, খেতে হবে, এরপর আমার গাড়ি চালাতে যেতে হবে, তারপর গাড়ি চালিয়ে এসে মাদ্রাসায় যেতে হবে, তারপর এসে রান্না করতে হবে, তারপর আবারও গাড়ি নিয়ে যেতে হবে, তারপর আমার ডিউটি করতে হবে অনেক। তো পড়াটা শেষ করি। আজকে আমি পড়ব হচ্ছে 4-3টা পৃষ্ঠা বাকি ছিল। এই পৃষ্ঠাটা অনেক কঠিন, যারা পড়েছেন হাফেজ যারা, তারা হয়তো জানবেন। 4-18 নম্বর পৃষ্ঠা কতটা কঠিন। আমার হয়তো 2 দিন লেগেছিল, আমার মনে আছে। তো এই 3টা পৃষ্ঠাই পড়বো আজকে, কারণ সময় তো স্বল্পতা, সময়ের খুবই স্বল্পতা। তো এই 3টা পৃষ্ঠা শেষ করি, আর রাতে 5 নম্বর পারাটা শেষ করবো ইনশাল্লাহ। তো পড়ি। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইউসিকুমুল্লাহু ফি আওলাদিকুম লিযাকারি মিসলু হাযিল উনসায়াইন। গাইস, একটা কথা বলে নেই, এটা হচ্ছে আমার আগে থেকে অনেকটা অভ্যাসে পরিণত হয়ে গিয়েছে যে আমি পড়ার সময় মানে এই ঝোঁকানো ছাড়া পড়তে পারি না। সো কেউ মাইন্ডে নেবেন না, ব্যাপারটা এড়িয়ে চলবেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلث ما ترك وإن كن ترك وإن كانت واحدة فلا نصف ولأبويه كل واحد منهما السدس مما ترك إن كان له ولد إن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلابن السدس من بعد وصية يوصي بها ودين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها ودين. لهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها ودين. وإن كان رجل يورث كلالة عن امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس إن كان أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها ودين غير مضار وصية من الله والله عليم حليم. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلث ما ترك وإن كانت واحدة فلها نصف ولأبويه لكل واحد منهم السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبوه فلأمه الثلث فإن كان له أخت فلأمه السدس من بعد وصية يوصي بها ودين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. لكن نصف ترك أزواجكم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الربع مما تركتم فإن كان لكم ولد فلهن الربع فإن كان لكم
فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية يوصين بها فلهم فإن كان لكم ولد فلكم ربع فإن كان لكم ولد فلهم ربع مما تركتم من بعد وصية يوصين بها ودين لهن ربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركتم فلكم الربع فإن كان لكم ولد فلهن الثمن فإن كان لكم ولد فإن كان لهن ولد فلكم ربع مما تركن من بعد وصية يوصين بها ودين لهن ربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن فإن كان لكم ولد فلهن الثمن فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها ودين فإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في ثلث من بعد وصية يوصى بها ودين غير مضار وصية من الله والله عليم حليم يوصيكم الله في أولادكم الذين من الصالحات والأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلث ما ترك فإن كانت واحدة فلها النصف ولأبويه كل واحد منهما الثلث مما ترك إن كان له ولد فلم يكن له ولد وورثه أبوه فلهما الثلث إن كان له أخ فلهن الثلث من بعد وصية يوصي بها ودين آباؤكم أبناؤكم وصية يوصي بها ودين آباؤكم أبناؤكم لا تدرون أيهما أقرب لكم نفعا فريضة من الله إنه كان عليما حكيما ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لكم ولد فإن كان لهن ولد فلهن ربع مما تركتم من بعد وصية يوصين بها ودين ولهن ربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها ودين فإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخت فلكل واحد منهما السدس فإن كان أكثر من ذلك فهم شركاء في ثلث من بعد وصية يوصي بها ودين غير مضار وصية من الله والله عليم حليم تلك حدود الله من يتعلم ورسوله يدخل الجنة تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم ومن يعص الله ورسوله يتعدى أحدنا يدخل النار خالدا فيها وعذاب مهين والذي يأتينا الفاحشة من نسائكم يستشهد علينا أربعة منكم فإن شهدوا فامسكوهن في البيت حتى يتوفاهن الموت إن شاء الله لهم سبيلا والذين يأتينا منكم فهذا إن تبعوا الصلاة فأعرض عنهم إنه كان توابا رحيما المتوضع عنهم للذين عملوا السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك تبعوا عليهم وكانوا عليما حكيما الله للذين آمنوا سيد حتى إذا حضر أحدهم وقال إني تبت العلم والذين أوتوا الكفر لا إذا حضر منهم عذاب الإيمان تلك حدود ومن يتعلم ورسوله يدخل جنة تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم ويعصي الله ورسوله يدخل جنة تجري من تحتها الأنهار خالدين ولهم عذاب من يسلم ورسوله يتعاملون إذا قال النار خالدا فيها ولهم عذاب من لا تأتينا الفاحشة من نسائكم فاستشهد علينا أربعة منكم فإن شهدوا فامسكوهن في البيت حتى يتوفاهم الموت وإن شاء الله لهم سبيلا والذين يأتيان منكم بعضهم فإن تبعوا والصلاة فأعرض عنهم إنه كان توابا رحيما المتوضع على الله إلا الذين آمنوا بجهالة ثم يتوبون من قلبهم فأولئك تبعوا ما كانوا عليما حكيما ليس التوبة للذين آمنوا وليس التوبة للذين آمنوا سيد حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن الذين آمنوا الكفار أولئك أعتدنا لهم عذابا أليما شيش بيشته عليك بيشته حسين يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعذروهن لتذهبوا بعض ما آتيتموهن شيئا إلا يخاف عليكم حدود الله تلك حدود الله بينهم يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعذروهن لتذهبوا بعض ما آتيتموهن إلا يأتين بفاحشة مبينة وأشهروهن بالمعروف فإن كانت مؤمنة فعسى أن تكرهوا شيئا وجعل الله فيه خيرا كثيرا إن ربنا مستمد إلى زوج ما كان زوجه وأعتد إحداهن قيمتهم فلا تأخذوا منها شيئا أتأخذونهم بهتانا وإثما مبينا أتأخذونهم بهتانا وإثما مبينا وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذنا منكم ميثاقا غليظا قد أنكحوا من أباءكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ما قد سبيلا حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبناتكم وأخواتكم
حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت أمهاتكم التي أرضعنكم وأخواتكم من الرضاعة أمهات نسائكم وربائبكم التي في حجوركم من نسائكم التي دخلتم بهن إن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وأحلائل أبنائكم الذين من أصلابكم أن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما إن الله كان غفورا رحيما صدق الله العظيم আলহামদুলিল্লাহ শেষ হয়েছে আমার পড়া আজকে শেষ হইল তো পড়ার মাঝখানে একটা ছোট্ট একটা স্টোরি মনে পড়লো তো এটা শেয়ার করে ভিডিওটা একবার শেষ করে দিচ্ছি এটা হচ্ছে হরিমাত আলাইকুম 5 পারার 20 নাম্বার পৃষ্ঠায় শেষের দিকে হরিমাত আলাইকুম উম্মাহাতুকুম ওয়া বানাতুকুম ওয়া আখাওয়াতুকুম ওয়া আম্মাতুকুম حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت أمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة أمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما তো حرمت عليكم أمهاتكم এখানে আমাদের গত বছর আমরা শরহে বেকায়া পড়েছি শরহে বেকায়া আর হেদায়া একসাথে পড়েছি এ ব্যাপারে আমাদের হেদায়ার শাইখ বয়ান করেছিল মানে হরিমাত আলাইকুম উম্মাহাতুকুম ওয়া বানাতুকুম ওয়া আখাওয়াতুকুম মানে কাদের দুধ খাওয়া যাবে না এবং বিবাহ করা যাবে না তো এই বিষয়টা নিয়ে যখন উদাহরণ দিত তখনই এই আয়াতটা পরে তারপর উদাহরণ দিত যে হুরমাত কে মানে কাদের দুধ খাওয়া যাবে না এবং কাদেরকে বিয়ে করা যাবে না আখাওয়াতুকুম ওয়া বানাতুকুম ওয়া উম্মাহাতুকুম ওয়া খালাতুকুম ওয়া বানাতুল আখি ওয়া বানাতুল উখতি এগুলো দিয়ে রেফারেন্স দিত এবং আমাদের পরীক্ষায় হয়তো আসছিল মানে পরীক্ষার আগে লিখে দিয়েছিল পরীক্ষায় আসছিল তো খুবই ইম্পর্টেন্ট আয়াত আর আজকে পড়ার সময় আমার মনে পড়ে গেল তাই আপনাদের সাথে শেয়ার করলাম সো ভালো থাকবেন দোয়া করবেন আমার জন্য যাতে জীবনে ভালো কিছু করতে পারি স্বপ্নগুলো পূরণ করতে পারি সো দেখা হবে নেক্সট কোনো ভিডিওতে আল্লাহ হাফেজ